سنڌ جي محبوب اخبار روزانو ڪاوش جي ايڪٽيهين سالگرهه جي موقعي تي پريس ڪلب ٿاڻو بولا خان ۾ هڪ تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ مسلم ليگ نون جي M N A Khiyal Das Kohistani ۽ Kohistan جي سول سوسائٽي جي نمائندن وڏي انگ ۾ شرڪت ڪري ڪيڪ ڪاٽيو. ان موقعي تي کيئل داس ڪوهستاني، پي پي اڳواڻ هريش ڪمار ڪوهستاني، سماجي شخصيت غوث بخش سرائي، جاويد اقبال، امتياز مڱراڙ، معشوق حملاڻي ۽ مصطفيٰ ميمڻ خطاب ڪندي چيو ته ڪاوش سنڌ جي عوام جي ترجمان اخبار آهي، جنهن سنڌ جي ٻهراڙي جي علائقن ۾ شعور جي شمع کي روشن ڪيو. ان موقعي تي تقريب ۾ موجود ماڻهن ڪوهستان نيوز سروس تان هن ريت پنهنجا ويچار ونڊيندي چيو ته. ڪاوش جي ايڪٽيهين سالگرهه جي موقعي تي اسان کي هن ننڍي تقريب ۾ اسان کي دعوت ڏني ۽ آئون ان تقريب جي تسلسل سان ڪاوش جي پوري سٿ ۽ ان جي ڪک مان جنم وٺندڙ K T N, K T N news, Kawish Kashish, Koshish سڀني کي ڪاوش جي ايڪٽيهين سالگرهه جي موقعي تي مبارڪباد پيش ڪيان ٿيو. ڪاوش سنڌ جي محبوب اخبار آهي ۽ ڪاوش مظلومن جو آواز رهي آهي تڏهن ئي ڪاوش جو جيڪو هي معنی مقبوليت آهي عوام ۾ اها ان جو ئي راز آهي ته هو پيڙهيل ماڻهن سان گڏ رهي آهي پيڙهيل طبقي سان گڏ رهي آهي سو جيڪو به ادارو جيڪو به فرد هيٺين درجي سان گڏ رهندو اهو اهڙي طريقي سان ڪاوش واري طريقي تائين مقبوليت ماڻيندو. پاڪستان جي پيڙائن کي ڪاوش اخبار سدائين آوا اعليٰ ايوانن ۾ پهچائيندي رهي آهي، ڪي ٽي اين آهي، ڪوشش آهي، شام اخبار آهي يا سندن پورو سٿ يقينن پاڻ پتوڙيندو رهيو آهي سنڌ ڌرتي جي لاء اسان ايڪٽيهين سالگرهه جي موقعي تي ڪاوش ۽ سندس سٿ کي دلي مبارڪباد پيش ڪريون ٿا. اخبار سنڌ جي پياري ڪاوش، سچ ڇپڻ تنهنجو جاري شابس. هر ليڊر کي تو گهڻو ڄاتو، هر ڪنهن جو تو کوليو کاتو. ۽ هيء اخبار سنڌ جي محبوب اخبار آهي. ڪاوش اخبار نه صرف هڪ اخبار آهي پر آئون سمجهان ٿو هڪ ادارو آهي. جن ڪاوش اخبار جي ايڪٽيهين سالگرهه جي موقعي تي هتي پوري پريس ڪلب جي سٿ سان گڏ ٿيا آهيون. سڀني کي مبارڪباد پيش. تقريب ۾ موجود ماڻهن جو چوڻ هو ته ڪاوش اخبار پراڻي روايتن کي ٽوڙي سنڌي صحافت ۾ نئون روح ڦوڪيو آهي. ڪاوش اڄ به سنڌ جي ماڻهن جي محبوب اخبار آهي. تقريب ۾ شاعر سرور سرائي مسڪين مانجهو خاصخيلي پنهنجي نڪور شاعري ذريعي ڀيٽا پيش ڪئي. تقريب ۾ ڊاڪٽر موهن لال منگلاڻي خدا بخش وڪيجو، خان محمد خاصخيلي، نويد ميمڻ، حاجي نذير ميمڻ، گهي بابو ۽ ٻين شرڪت ڪئي. وڌيڪ خبرن لاء ڏسندا رهو Kohistan news service. Report Kohistan news service team ٿاڻو بولا خان.